اسلام عليڪم ساٿيو جيئن ته ڀيلار فائونڊيشن جي طرفان مسلسل مختلف زاوين تي جيڪا تحقيق هلي پئي ان ۾ لوڪ ڏاهپ جو جيڪو سيگمينٽ رکيو ويو آهي ان سان گڏو گڏ جيڪي ڀيلارن جا هنر آهن يا جيڪو هارپي ۾ ڪم ڪم ايندڙ جيڪو ڊکڻ جا اهي ناياب ٺهيل شهڪار آهن انهن سڀني ۾ وڌيڪ جيڪا اهميت واري شيء آهي اها آهي ڏاند گاڏي توهان کي ياد هوندو ته ڏاند گاڏي اسان کي موهن جي دڙي مان ملي آهي اڄ کان 7000 سال اڳ به سنڌ جا ماڻهو ڏاند گاڏيء تي سامان وغيره ڍوئيندا هيا سامان سان گڏو گڏ سير سفر ۾ ان ڏاند گاڏيء کي استعمال ڪندا هئا ۽ 7000 سالن کان اڄ به ان ساڳئي رنگ ڍنگ سان جيڪا ڏاند گاڏي آهي اها اسان وٽ موجود آهي توهان کي آئون مڪمل طور تي ڏاند گاڏيء جو عڪس ڏيکاريان پيو اڄ اسان سان زنوار اظهار علي ڀيلار گڏ آهي اسان ان کان ڏاند گاڏيء جي حصن ان جي پاڃاريء جي حصن ۽ انهن جي ٺاهڻ، ڪرت ۽ استعمال جي طريقيڪار جي حوالي سان ان کان اسان ڄاڻ وٺنداسون. چچا السلام عليڪم. وعليڪم السلام. اسان کي ڏاند گاڏيء کان علاوه پهريان اسان کي پاڃاريء جي باري ۾ ٻڌايو ته پاڃاريء جا حصا ۽ اها ڪيئن ٿيندي آهي؟ سائين هيء پاڃاري آ. هيء هتان کان وٺي هيء سڄي پاڃاري آ. انهي ۾ هي ڏورڻ آهن، هي ٿنڀريون هن. ٻڌئي، هي جيڪا آهي ڪرهو آ، هيء ڪوڏي آ، هيء به ڪوڏي آ. هي هن ۾ ٿنڀريون پيل آهن. هي ٿنڀرين ۾ هي ڪڪريون پيل آهن. هي ڪڪريون هن ۽ هي هيٺئون هن کي جيڪا آهي سا هيء لار وڌل آ. هن لار کي هي گز لڳل آهن. گز گز وري ٻڌائجو. هي هي جيڪي نشان آهن. نشان جيڪي گز لڳل آهن اهي سونهن جي خاطر آهن. اڇا. ۽ هيء هن ۾ هريان ۾ جڙيل آ ٻڌئي هي هن جو ناڙو آ هي هن جي ڪلي آ ڇڪڻ جي لاء هيء ڪلي جيڪا آهي اها پويون جي لاء آ ته پوئتي ڏاند نه ٿي وڃن جنهن جي ڪري هن کي ويل جو ڌڪ نه لڳي ٻڌئي ته اها ڳالهه آ هيء پانجاري شگراٺيون ٿيندي آ اسان جي. اڇا. گڙمت جي حساب سان. ۽ هي جيڪو ان ۾ ناڙو پيل آ. جي. اهو ته هي جيڪو ناڙو آ ته جي هي ڏاند سڄي پاسي وارو هيڻو آ ته هي ناڙو هن پاسي ڏي ڪري رکڻو آ. جي کٻي پاسي وارو ڏاند هيڻو آ ته ساڄي پاسي رکڻو آ. تنهن جي ڪري جي ڏاند ٻئي هڪ جهڙا ئي هن ته اهو وچ تي ناڙو رکڻو آ. اڇا. تنهن جي ڪري عام ڪري اسان ڏاند اهو ڏاڍو ڏاند کٻي پاسي ڏانهن وجهندا آهيون. هي جيڪو وچ ۾ آ ٻنهي ناڙن جي وچ ۾ هي جيڪو اڀريل حصو آ ان کي ڇا سڏبو؟ اهو جي جي جي. هيء هيء ڪوڏي آ. اڇا هيء ڪوڏي آ. ڪوڏي آ. هي ڪرهو آ. هي به ڪرهو آ. اڇا. ها تنهن ۾ هنن ۾ هي جيڪي آهن سي ڪڪريون لڳل آهن هتئون به ان هيٺين پاسي ڏانهن به ڪڪريون آهن. هي جيڪي هن ڏوڙ آهن اهي عام ڪري اڳي لئيء جا وجهندا هئاسي هينئر شوق خاطر ڪهوء جا ٿا وجهون. اڇا. هن ۾ لوهه جو استعمال ڪوئي هن ۾ جيڪي به سنهيون شيون آهن جيڪي توهان ڪاٺ جون ڏيکاريون چچريون اهي به ڪاٺ جون ئي ٿينديون. اهي به ڪاٺ جون اينديون. اڇا اهو ڪهڙو ڪاٺ آ بونس آ؟ اهو اهو ئي ڪاٺ ٻٻر جو ڪاٺ آ لئي جو لئي جو ڪاٺ وجهندا آهيون ڪڪرين کي. ڀلا سائين ائين به ٻڌو آ ته هي جيڪو ناڙو آ اهو چم جو به ٿيندو آ ڇا؟ هي ناڙو اڳي جيڪو هوندو هو ته مڃ جو ٿيندو هو مڃ جو وري معنيٰ ڪترجي ويندو هو ڇڄي ويندو هو پوء ڍور جڏهن وهانء ٿيندي هئي خيرات ٿيندي هئي يا ڪو نياز ٿيندو هو پوء انهي جو ڍور جو هڏ اسان گڏيندا هئاسين پوء تنهن ۾ معنيٰ پاڻ ۾ جيڪي هوندا هئاسين ڪڙمي وڙهي پوندا هئاسين ته هڏ مان گڏيان مان گڏيان پوء انهي جي منڍيء جو چم لاهي ماڙيچي کي ڏيندا هئاسين ماڙيچو انهن مون اسان کي ناڙو ٺاهي ڏيندو هو پوء انهي کي اسان ان ڏيندا هئاسين جي. پئسا نه ان ان ڏيندا هئاسين اهو ناڙو هوندو هو پوء ڏينهن جو گاڏيء ۾ وڌل هوندو هو رات جو ڪڍي مٿي ٽنگيندا هئاسين جو هو چم جو هو ان کي ڪتو کائي ويندو هو. اڇا هي جيڪو هاڻي ناڙو آهي پلاسٽڪ جو ان کان ڀلو ناڙو هو آ جا هي چم جو بهتر آ. ٻڌئي اڇا. هي ناڙو آ ته وڌو پيو آ ڪتو ٻلو ڪونه ٿو کائي. تڏهن جڏهن ڪلر ايندو هو ته ٻاچڪن ۾ ايندو هو ڪپڙي جن ۾ هاڻي ٿو اچي ان ۾ پلاسٽڪ ۾.